لاگو د نزی آرت برای ویورز نشان بدین و بگین درباره شی، مثال که چی نمونه کار استه. مطلب اینی کار که شما توخ مونین نه، ای صرف اور صرف کد پوینتر کار شده اور منی انزی اگو جای که ما استه لکیر نزدم، صرف کد پوینتر کار شده ای. صرف ډوټ لگیده منی ازی که استه، صرف نقطه نقطه. صرف نقطه نقطه خورده بلی ازی. لکیر جای هم نیه، صرف پوینتلیزم منیش کار شده. شما توخ کن باریکیش تمامش از پوینتلیزم بر شده. باز اینجی لیکه مثلا سولد و امیتر دیگه آرت شی، تای شی نمبر لیکه، او چی است؟ اینا که است مو قیمتایش هم لیکای کده دی، مطلب هر کس خوش مایه میخره. اونزو مو اینی گرفته جناب قادر نایل صاحب، اونزو مو نیز لیکای کده سولد. صحیح. بغیر از این نمونه آرت دیگه چی نمونه آرت یا اگو دن پینتینگ اگه اینجی نزدیک شم باشه؟ دیگه ما استا مو کد بچن هم کار کدین، مطلب ازی پیش ما د هزاره ټاون اوش نکدم که اگو دانا کد بچن هم کار کده باشه. اینی کار که شما توخ نین کدین، اینی پیشی که استه، ای کد موره کد چیزا بچن کالا کار شده. صرف موره اور بچن خورده. صحیح. ای گفتین د هزاره ټاون اولنه دفعه دیگه؟ آن، ازی پیش ما اوش نکدم. خو، بسیار خوب. ای اگزیبیشن باز د داوود مال چطور شما برگزار کردین یا اگو لوکیشن اسپسیفیک برای امینجی بوده یا؟ مطلب ای لوکیشن ازی زیاد خوب شه، مطلب اینجی مردم زیاد مایه، بله شاپینگ هم مایه، بس بله از مو هم خوب موشه، بله شاپینگ والا هم خوب موشه. صحیح. ای تر شمو دیتا دارین تا حالی چند دانه پینتینگ سودا تنیستین یا؟ مو فی الحال یک پنج شش دانه کار از مو سودا شده. صحیح. آن، از دیروز تا بالی. خو. اینجی یک دیگه پینتینگ که زیاد دلچسب بود، درباره امی اگه شما گپ دین، مثال پرچم پاکستان. ای که است از باره APS است، 16 دسمبر. صحیح. ای از حواله اونزو یه. خو، امو آرمی پبلک آرمی پبلک اسکول، از حواله اونزو نه. بسیار خوب. توتل چند دانه آرت ورک پینتینگ اینجی د اگزیبیشن است؟ از مو 50 دانه کار اینجی زده. منه داود مال بیسمنت شی است. صحیح. منه بیسمنت شی. باز امی آرتیستا که ورک شی اینجی است، د چطور سلیکت شده اینا؟ مطلب سالانه کار مونن، باز ازو بعد میرن اینجی اگزیبیشن؟ مطلب مو تمام د گیلری اول شیشتی میٹینگ کدی که مو یک اگزیبیشن گرفتنی استه. تمام استودنتس گفت خو صحیح سر، مو کار مونی. اونزو بعد مو اگزیبیشن گرفتی اور او کار که خوب شی بود، مو اونو کارا ر سلیکت کده تمام. بسیار خوب. درباره امزی آرت اگر گپ بگین، ای ای که استه کالیگرافی استه، ای سوره رحمان. ای هم از استودنتس گیلری از مو کده. ای اولنا کار شیه، مطلب ازی پیش کالیگرافی نکده. خو، اولنا کار. اولنا کار شیه. سوره رحمان پوریش منی امزی لیکایه. صحیح. بسیار خوب. بسیار زیاد تشکر. اگو ایتر آرتیست اگه باشه مو قد شی گپ دی، د خیال ما اگو فیمیل آرتیست بود اگه امینجی. آن، استه. سلام علیکم. شما اول خو تعارف خو کنین قد ویورز. ما عابده حسین هستم از بلوچستان یونیورسیتی اند ما د حیدری آرت اکیڈمی کار مونم. بسیار خوب. شمو چند دیره که د اکیڈمی ایز ا پروفیشنل آرتیست کار مونین؟ امی جنوری فبروری دیگه جوین کدم، امی سال. صحیح. بس د وچ کم چھٹیا آمدک. صحیح. بس اینال که استه تازه چند دیر شده جوین کدم دوباره. ایتر آرت ورک شمو کدامه که د اینجی استه؟ از ما منڈلا آرت ورک استه، انڈین آرت ورک. خو، اگر مو ره یک دفعه نشان بدین. آن. صحیح. ما سه کار کدم، دو دانش د منه پوینتر منڈلا آرت ورک استه، باز یک دانش منه اویل استه. آها. بس یوژوالی چیقس ټایم میلگه که امی مکمل شونه، مثال امی آرت ورک که شما کدین؟ ما اینیش که استه زیاد ما د شوق کدم، ما تقریبا د 3 روز کمپلیټ کدم. 3 روز. بس آن، ما که استه مطلب دیټیل کار خوش دارم، امزو خاطر اینار کدم. منی بالنیش زیاد کلو استه، بس منی یک هفته شده. درباره اکیڈمی خو اگه بگین، ایتر ذمہ دار شی کیه، چیقس اونا سپورټ کده شمو را که آرت تیار کنین، د اگزیبیشن بیرین؟ سر جی مو ماشاءالله کافی سپورټ کده. سر کاظم خودون شی اول گفته که شما اگر انټرست دارین، ما برای شما یک دنه مطلب اگزیبیشن مونی. بس اونا پوره استودنت ها ر جمع کده، مو میٹینگ کدی. بس هر استودنت که انټرستډ بوده، اونا ر کار کن. بس مو خوب خوب شی کارا را سلیکټ کده، منی ازو بس مو اینجی دیگه چیز کده، اگزیبیټ کده. اینجی تانا فیمیل آرتیست تانا شموین یا دیگه کسا هم هستن؟ نه، یک چند دنه دیگه هم هستن. صحیح. اور برای چند روز اگزیبیشن هسته که اگه ویورز دیگه شوقین شی باشه بایه؟ امروز تا شاو استه دیگه، امروز لاست، سیټرډے سنډے، چرا که منډے اسکول وغیره دوباره شروع میشه نه. مو خودون مو یونیورسیتی استودنت استه، بس امی سیټرډے سنډے. ایر اگه اگو ویورز مثال شوقین آرت شون باشه، بخوای بخره و غیره، ایتر فیسبوک پیج، کانتکت و غیره درین اکیڈمی شما؟ حیدری آرت اکیڈمی که استه خود شی د بله فیسبوک، فیسبوک، د بله اینستاگرام پیج دره. هر کس که میخوایه، انترستد استه د یگو دنه آرت ورک، اونا میتنه کد ٹیچر مو کانتکت کنه. صحیح، او لوکیشن اکیڈمی شمو د کجایه؟ روبروی توحید اسکول. توحید اسکول، صحیح. ایتر اگو میسج بلدی دیگه دختر آرتیست را اگر داشته باشین که مثال شمو امیتر ورک خو ره یا آرت پیس خو ره بایره د ایگزیبیشن یا اکیڈمی شمو ره جوین کنه. آن، بیشک، بری اکیڈمی ازمو است، بری تمام اوپن است. هر استودنت، میل فیمیل، اگر میخوایه جوین میتنه. اور اسپیشلی امونا که مطلب آرت ورک دره، اونا میخوایه ایگزیبیت کنه، کد سر مو کانتکت کنه. مو که است انشاءالله د نکست ایگزیبیشن کارای ازونا ره بیشک مو ایگزیبیت کنیم. مزید دیگه ایگزیبیشن. آن، انشاءالله. انشاءالله. از سیر اکیڈمی شمو اولنه ایگزیبیشن یا از ای پیش هم داشته؟ اولنه ایگزیبیشن مو استه، لیکن الحمدلله فل سکسسفل ایگزیبیشن تیر شده. شمو خودون شمو استودنت آرت د بلوچستان یونیورسیتی؟ آن، آن، بلوچستان یونیورسیتی. بسیار زیاد تشکر. جور باشین. خو ویورز میچی تی وی، اموتر که گفته شد ایگزیبیشن امروز تا 6 بجه، 7 بجه است د داود مال. کسای کویته یه اونا باین. باز اینجی مختلف دیگه، اینجی اگر شمو ره مو نشان بدی، تنها ای پینٹنگز نیه، د پورا که است امی تینه منزلی داود مال. اور اگر یک باری باز دیگه قد ازمو استه، باش، کاظم صاحب هم استه. اینا هم د امی اکیڈمی که استه ذمہ دار شیه و آرتیست هم استه. و از امی تر شمو سیل کنین. اینجی مختلف دیگه پینٹنگز هم استه. اینی پینٹنگز بسیار خوبصورت، لینڈسکیپ، منظره. ای هم شاید نو طریقه آرت باشه. بامیان. باز امی تر که سیل نین اینجی باز اونو پرایس و غیره هم استه. ان کیس اگو که شوق دره، مطلب میتنه بخره. یا مختلف آرت پیس یا آرت ورک که د داود مال د هزاره ٹاون از ساید حیدری اکیڈمی اینجی امی ایگزیبیشن شامل شده. اینجی یک آرت ورک که ماشاءالله بسیار یونیک اور خوبصورت از آقای کاظم استه که خود شی هم اینالی مایه د باره شی گپ موگیه. خو آقای کاظم، یک خو شمو تعارف خو کرا دلجی کن قد ویورز، از او بعد باز د باره آرت ورک شمو گپ موگی. بسم الله الرحمن الرحیم. اولتر نام از ما استه محمد کاظم حیدری و ما که استه تقریبا 3-4 سال شده که حیدری آرت اکیڈمی را واز کدوم و استودنت را که استه مو فار ایگزامپل یاد میدی مختلف آرت ورکس و خود ما تقریبا از 12-13 سال که استه منی امزی فیلد کار مونی و مو که استه استودنتس را زیادتر از خاطر که منی فاین آرتس استودنت هایی که کار مونه، دیگه مونه اینا زیادتر دل میده موشه و بور موشه و نمیتنه سپورت کنه یا فیملی سپورت نمیتنه. امزو خاطر مو بلی ازینا یک تشویقی فار ایگزامپل آرت ایگزیبیشن گرفتی تا که اینا کارای شی خودون شی تشویق شنه. و اموتر که استه دیروز افتتاح شد، قادر لال صاحب خودون شی آمد اینا افتتاح کدک و اینا که استه تشویق کد استودنت ها را. اونتر مو میخوای تمامی مردم بایه همی آرت ورکس توخ کنه و مردم استودنت ها را و کسایی که کارای شی هم تشویق کنه. بسیار خوب. مو تازه قد یک آرتیست شما هم گپ زدی، فیمیل آرتیست. باز د باره اکیڈمی شما، شما چقدر سپورتیو فیمیل آرتیست خو هستین و چند ممبرز فیمیل دارین؟ اموتر که خود شم میگیرین که د منه فار ایگزامپل معاشره از ما که استه فیمیل را زیادتر وقت دیده نموشه یا فار ایگزامپل زیادتر نمیله که مختلف جایا بوره، امی استڈی خو را یا آرت ورکس مختلف جای خو را پیش ببره. بس امزو خاطر منه ازی چیزا ما زیادتر سپورت نم، فیمیل استودنتس را زیادتر سپورت شی مو مونی د هر لحاظ. فار ایگزامپل تا که اونا کار خو را اگر د مختلف جای لاهور یا دیگه جای برو آوت ساید کویته رفته نتنیست، منه اکیڈمی از مو همینجا کار پیش ببره، همینجا امزو خاطر که. اگر اگو کس بخوایه جوین کنه اکیڈمی شمو، فیس شی چطوره؟ سمستر بیسد یا منتھلی؟ از ما که است منتلی است دیگه، امو قیمت مناسب دیگه. از زیادتر آرت ورک کلاسز که است که 500 است، امو فیس شی 500 است. ای تر اگو چانسز است برای او استودنت ها که غریبه مثال، لیکن شوق آرت یا نو تر استودنت هم است منی کلاس که از اونا مو فیس نمی‌گیریم و اونا که است بلده شی امو تر مفت مایه کار نه، امو تر یاد میدی اونا. منی ازی است، او تر استودنت است که کارایش هم است که اونا بغیر کدام چیز سپورت نمی‌تونه فیملی والایش، فار ایگزامپل مو فری اونا را یاد میدی. صحیح. درباره امزی آرت ورک خو اگر گپ دین، شمو چی قس تایم لگیده که شده، آیدیا شی، انسپریشن شی از کجا بود؟ خب، بامیان که است ما تقریبا 1.5 ماه شده که ما بله ازی لگیده که ما کار کردم. از او پیش بود مردم زیادتر امی بله بود، از او فوکس مکد، کار مکد. بس ما می‌خواستم مردم را نشان بده که ما بامیان خو چی، چطور یک آب و هوای تازه داره و چطور فار ایگزامپل کوهایش است، دیگه است. منی ازی ما که است هر دیتیلینگ غار رم بر کدم. منی ازی مختلف غار است، دیگه است. منی هر غار از او شاید چیز است، بود است، دیگه است، بودی کلان شی اینجی است و دیگه است مختلف غار. و مردم گاه هزارا که بود منی ازی غارهای ازی زندگی مکرد و اینجا ماحول تا که است آب و هوای تازه هم داره، فار ایگزامپل تو فرش یک مردم کسانی منه یا فار ایگزامپل کدام چیز فصل مسل داره، دیگه داره، منی ازی چیز است انشاءالله. اور اینجی ان کیس اگه اگو کس بخوایه بخره، اینجی د خیال مه لکه 50,000. قیمت چی؟ قیمت چی 50,000. صحیح، بسیار خوب. آقای کاظم، اگو آخر اگو دیگه گفتنی اگر داشته باشین بله ویورز، برای معاشره یا برای اوتر پیرنتس که مثال بیتن اولادهای خو رایی کنه آرت وغیره یاد بگیره. مو که است بلده ازی معاشره فقط امیقس گفتنی هستم که از بچای شمو فار ایگزامپل د مختلف کارهای بد یا فار ایگزامپل دیگه چیزا مره، امی آرت که است یک خوب چیز است که اونا باید منی ازی آرت کلاسز جوین کنه و امی قیمتی وقت که داره امی ضایع نشنه. منی ازی آرت کلاسز اینا که است امی کارا رو باید پیش ببره. و امی چیز است که معاشره از مو زیادتر منی تعلیم و دیگه چیز پسمانده کم ذره است، مگر منی هزاره تاون منی فاین آرت بچای زیاد ترقی است. منی هر بلوچستان یونیورسیتی است، منی هر چیز بچا که است زیادتر اونجی به امی فاین آرت درو خوانده رهیه. اونجی تشویق من، منی کلاس گیلری از مو اینجا مایه پرکتیس خو منه یا کار خو منه پیش مبره انتظار. سر، آخرینه سوال، چانسز است ای تایم اسپین امی ایگزیبیشن شمو ایکسٹند شونه، صبح هم باشه یا امروز آخرینه روز دیگه؟ او شی بس انشاءالله مو قد ازی مال والا گپ بزنی، داود مال، که اینا مو را اگر چانس داده که صبح هم که است مو می‌خواهیم کارا باشد. آن بس امی چیز می‌خواهیم. کسایی که بخوای سوشل میدیا، طریق سوشل میدیا قد شمو کنکت شونه، ایتر فیسبوک پیج دارین یا؟ آن، فیسبوک پیج هم داره، اینستاگرام پیج هم داره، د نام حیدری آرت اکیڈمی است و شما می‌تونید اونجا کارهای استودنت ها اونجا مو دیسپلی هم کده، از خود ما هم است، از استودنت های ما هم است، شما اونجا می‌تونید توخ کنید و کانتکت نمبر ما هم د منی حیدری آرت اکیڈمی هم اونجا د منی فیسبوک است، هر کس کانتکت.